بسم الله الرحمن الرحيم. دروس اللغة العربية لغير الناطقين بها، الكتاب الثالث، الدرس 24. 24-دەرس. ئەمدى دەرسنىڭ دىيالوگىنى باشلاشتىن ئىلگىرى بىز دەرستىكى مۇھىم نۇقتىلىق گىرامماتىكىلارنى بىر ئىخچاملىۋالايلى. بۈگۈنكى دەرسىمىزدە ئاساسەن ئالتە تۈرلۈك مۇھىم نۇقتىلىق گىرامماتىكا بار. بىرىنچىسى، بۈگۈنكى دەرس ئۆگەنمەكچى بولغان باب پېئىللىرىمىزدىن ئىستەفئەلە يەستەفئىلۇ بابى. ئىستەفئەلە يەستەفئىلۇ بابى. ھەم ئىستەفئەلە يەستەفئىلۇنىڭكى تۈرلىنىش ئەھۋالى مانداق. ئىستەفئەلە مادى، يەستەفئىلۇ مۇدارى، ئىستىفئالۇن مەسدەر، مۇستەفئىلۇن ئىسم فائىل، مۇستەفئەلۇن ئىسم مەفئۇل، لەم يەستەفئىل فېئىل جەھەت، لا يەستەفئىلۇ فېئىل نەفى، ئىستەفئىل بۇيرۇق پېئىل، لىيەستەفئىل ئۈچىنچى شەخس بۇيرۇق پېئىل، لا تەستەفئىل نەھى ھادىر. بۇنىڭ تۈرلىنىش ئەھۋالى شۇ. ئەمدى بۇ بابنىڭكى ئاساسلىق مۇشۇ بابقا ئۆزگىرىشتىكى مەنىسى تەلەپ قىلىش، ئىزدەش، سوراش دېگەن مەنىدە. مەسىلەن، خەرەجە چىقتى، ئىستەخرەجە بىر نەرسىنى چىقىشنى تەلەپ قىلدى، چىقىشنى ئىزدىدى ياكى چىقاردى دېگەن مەنىدە. سەقا سۇغۇردى بولسا، ئىستەسقا سۇ تەلەپ قىلدى دېگەندەك مەنىدە. شۇ نۇقتىغا دىققەت قىلساق بولىدۇ. بۇ بىرىنچى نۇقتىلىق گىرامماتىكا. ئىككىنچى نۇقتىلىق گىرامماتىكا كەي. ئەمدى ئەرەب تىلىدا سەۋەب، مەقسەتنى ئىپادىلەيدىغان كەي دەپ بىر ھۇرۇپ بار. ئەمدى بۇ ئاساسلىقى كىرىش ئوبيېكتى پېئىل مۇدارىئلارنىڭ ئۈستىگە كىرىپ، پېئىل مۇدارىئنىڭ ئاخىرىنى زەۋەر قىلىدۇ. مەسىلەن، أنا أجتهد كي أنجح. مەن ئىمتىھاندا ئۆتۈش ئۈچۈن ياكى مۇۋەپپەقىيەتكە ئېرىشىش ئۈچۈن تىرىشىمەن. أسلمت لله رب العالمين كي أدخل الجنة. مەن جەننەتكە كىرىش ئۈچۈن ئاللاھقا مۇسۇلمان بولدۇم، ئاللاھقا بويسۇندۇم دېگەن شەكىللەرنىڭ ھەممىسىدە كەي پېئىل مۇدارىئنىڭ ئالدىغا كېلىپ، بۇنىڭ ئاخىرىنى زەۋەر قىلدى، مەنا جەھەتتە سەۋەب، مەقسەتنى ئىپادىلەيدۇ. ئەمدى كۆپىنچە ھاللاردا بۇ كەينىڭكى ئالدىغا لامى جەردىن بىرسى، زىر ئوقۇتىدىغان لامدىن بىرسى، يەنى سەۋەب مەقسەتنى ئىپادىلەيدىغان ئىسىملارغا كىرىپ زىر ئوقۇتىدىغان لامدىن بىرسى قوشۇلۇپ كېلىدۇ. يەنى لىكەي دېگەن شەكىلدە ئىشلىتىلىنسە بولىدۇ. ئاندىن كېيىن كەينىڭكى باياتىن بىز دېگەندەك سەۋەب مەقسەتنى ئىپادىلەشتىن باشقا كەينىدىكى جۈملىلەرنىڭ ھەممىنى نېمىگە ئۆزگەرتىدۇ؟ مەسدەرگە ئۆزگەرتىدۇ، ھە؟ مەسىلەن، باياتىنقىدەك كي أدخل الجنة دېسەك، جەننەتكە كىرىش ئۈچۈن دەپ ئەدخۇلنى، يەنى ئەدخۇلنى دۇخۇل دېگەن مەسدەر مەنىدە تەرجىمە قىلىمىز. بۇنى ۋاقىتتا نېمىگە تەئۋىل قىلىمىز دېسە، أسلمت لدخول الجنة دەپ تەپسىر قىلىمىز. مۇشۇنداق چۈشەنسەك بولىدۇ. بۇ ئىككىنچى نۇقتا. ئۈچىنچى نۇقتا، ئىزەن. ئىزەن دېگەنمۇ كەيگە ئوخشاش پېئىل مۇدارىئنىڭ ئالدىدا كېلىپ، پېئىل مۇدارىئنىڭ ئاخىرىنى زەۋەر قىلىدىغان ھەرپ بولۇپ، بۇنى بىز ھەرپى جاۋاب دەپ ئاتايمىز. يەنى بۇ تەرجىمە جەھەتتە ئۇنداقتا، ئۇنداق بولسا دېگەندەك تەرجىمە قىلىنىدۇ. مەسىلەن، بىرسى، سأزورك اليوم بعد صلاة المغرب إن شاء الله. بۈگۈن مەن سىزنى شام نامىزىدىن كېيىن يوقلاپ بارىمەن دېسە، مەن نېمە دەيمەن؟ إذن أنتظرك. ئۇنداقتا سىزنى ساقلاپ تۇراي. بۇ بەك ياخشى لۇغەت. هذا أحسن معجم مدرسي. بۇ بەك ياخشى لۇغەت، مەكتەپ ئىشلەتسە بولىدىغان دېسە، إذن نشتريه. ئۇنداقتا نشتريه. ئۇنداقتا بۇنى سېتىۋالايلى دېگەندەك. ئەتە ئۇستازىمىز كېلىدىكەن دېسە، إذن نستقبله في المطار. ئۇنداق بولسا بىز ئۇنى ئايرودرومدا قارشى ئالايلى، ئالدىغا چىقايلى دېگەندەك، ھېلىقى ئۇنداقتا، ئۇنداق بولسا دېگەن مەنە تەرجىمە قىلىنىدۇ. ئۇندىن كېيىن كەلگەن پېئىل مۇدارىئ نېمە قىلىدۇ؟ زەۋەر قىلىدۇ. ئەمدى مۇشۇ ئىزەننىڭكى پېئىل مۇدارىئنى زەۋەر قىلىشنىڭ تۆۋەندەك ئۈچ شەرتى بار. بىرىنچىسى، بۇ ئىزەن جۈملىنىڭ بېشىدا كېلىشى كېرەك. ئىككىنچىسى، ئىزەن بىلەن پېئىلنىڭ ئوتتۇرىسى ئايرىلمىغان بولۇشى كېرەك. يەنى ئىزەن بىلەن پېئىلنىڭ ئوتتۇرىغا بىر نەرسە چۈشۈۋالسا بولمايدۇ. ئەمما قەسەم چۈشۈرسە بولىدۇ. بولۇشسىزلىقنىڭكى، ئىنكارنىڭ لا نافىيە دەيمىز، ئىنكارنىڭ لاسى چۈشسە چاتاق يوق. ئەمما بۇ ئىككىسىدىن باشقا ھەر قانداق بىر نەرسە ئىزەن بىلەن پېئىلنىڭ ئوتتۇرىغا چۈشۈپ قالسا، پېئىلنى زەۋەر قىلالمايدۇ، پېئىل مۇدارىئنى. ئۈچىنچىسى، چوقۇم پېئىلنىڭكى مەنىسى، ئىپادىلىگەن مەنىسى كەلگۈسى زاماننى ئىپادىلىگەن بولۇشى كېرەك. مانا مۇشۇ ئۈچ خىل شەرت تېپىلغان ۋاقىتتا ئىزەن پېئىل مۇدارىئنىڭ ئاخىرىنى زەۋەر قىلالايدۇ. مانا بۇ إذا-گە مۇناسىۋەتلىك مەزمۇنلار. ئەمدى تۆتىنچى، بۈگۈنكى دەرستىكى تۆتىنچى مۇھىم نۇقتىلىق گىرامماتىكا ھالەت جۈملە. ئەمدى ھالەت دېگەن پائىل ياكى مەپئۇلۇن بىھنىڭ ئىش-ھەرىكەتنى يۈز بەرگەن ۋاقتىدىكى ھالىتىنى بايان قىلىدىغان بۆلەك ھالەت دەپ ئاتىلاتتى. ئەمدى ھالەت بەزىدە بىرلىك، بەزىدە جۈملە بولۇپ كېتىدۇ. بىز بۇ توغرۇلۇق ئالدىنقى دەرسلىرىمىزدە بىر نەچچە رەت سۆزلىگەن. ئەمدى جۈملە بولغان ۋاقتىدا مازى جۈملە بولۇپ قالسا، يەنى ئۆتكەن زامان جۈملىسى بولۇپ قالسا، مۇشۇ ئۆتكەن زامان جۈملىنىڭكى ھال جۈملە بولۇشقا ياراشىش ئۈچۈن چوقۇم ئالدىغا قد كېلىشى كېرەك. مەسىلەن، بۈگۈنكى دەرسىمىزدىمۇ شۇنىڭغا ماس ھالدا بىر جۈملە بار، ھە؟ الآن تأتي وقد انتهى الدرس. ھازىر كېلەمسە، دەرس تۈگەپ قالغان تۇرسا. بۇندىن باشقا نۇرغۇن مىسال بار. مەسىلەن، مەريەم ئەلەيھىسسالامنىڭكى أنى يكون لي غلام ولم يمسسني بشر. بۇ يەردە لم گەرچە قد كەلمىگەن بولسىمۇ، مەنە جەھەتتە ئۆتكەن زامان بولدى ئەمەسمۇ؟ ئاندىن كېيىن زەكەرىيا ئەلەيھىسسالامنىڭكى أنى يكون لي غلام وقد بلغني الكبر. ماۋۇ ھالەت جۈملە، بلغ دېگەن مازى ئۆتكەن زامان مەنىدە كەلگەن پېئىل، مۇشۇنىڭ ئالدىغا قد كېلىش ئارقىلىق نېمىگە يارىدى؟ ھال بولۇشقا يارىدى. ئۇندىن باشقا، دخلت المسجد وقد سلم الإمام. مەسچىتكە كىرسەم، ئىمام سالام بېرىپ بوپتۇ دېگەندەك ھالەت جۈملە، پېئىلى مۇدارى، نېمە، پېئىلى مازى مۇسبەت بولغان ۋاقتىدا ئۇنىڭ ئالدىغا نېمە كېلىشى كېرەك؟ قد كېلىشى كېرەك. مۇشۇ نۇقتا بۈگۈن ئۆگەنمەكچى بولغان تۆتىنچى مۇھىم نۇقتا. يەنى قايتا تەكرارلاپ ئۆتىلى، ھالەت جۈملە، پېئىلى مازى مۇسبەت بولغان ۋاقتىدا چوقۇم بۇ جۈملىنىڭكى ھال بولۇشقا يارىشى ئۈچۈن ئالدىغا نېمە كېلىشى كېرەك؟ قد كېلىشى كېرەك. بەشىنچى مۇھىم نۇقتا، جەئەلە پېئىل توغرىسىدا سۆزلەيمىز. ئەمدى جەئەلە ھەممەيلەنگە مەلۇملۇق، مۇشۇ ئۆگىنىش تۈرىمىزدە ئەرەب تىلىدا، ئەرەبچە كىتابلاردا بەك كۆپ ئۇچرايدۇ. ئەمدى جەئەلەنىڭكى تۆۋەندىكىدەك بىر نەچچە خىل مەنىسى، رولى بار. بىرىنچىدىن، جەئەلە سەييەرە مەنىسىدە. ۋاقتى تەرجىمىنى قىلدى، ئۆزگەرتتى، پەيدا قىلدى دېگەندەك مەنىدە تەرجىمە قىلىمىز. بۇ ۋاقىتتا گىرامماتىكا جەھەتتىكى ئالاھىدىلىكى، جەئەلەدىن كېيىن ئىككى مەپئۇل كېلىدۇ. بۇ ئىككى مەپئۇل ئەسلى مۇبتىدا خەبەر. مەسىلەن، الخمر حرام. ھاراق ھارام دېسەك، مۇشۇنى جەئەلە پېئىلىنى قوشۇپ ئىپادىلىمەكچى بولساق، جعل الله الخمر حراما. ئاللا ھاراقنى ھارام قىلدى. سەييەرە. بۇرۇن ئۇنداق ئەمەستى، ئۆزگەرتكەن گەپ ئەمەسما؟ بۇرۇن ھاراق ھارام ئەمەس. كېيىن قانداق قىلدى؟ ھارام قىلدى دېگەن مەنىنى ئىپادىلەيدۇ. الخمر بىرىنچى مەپئۇل، حرام ئىككىنچى مەپئۇل. ئەسلى جەئەلە كەلمىگەن ۋاقتىدا الخمر مۇبتىدا، حرام نېمە؟ خەۋەر. بۇنىڭغا ئوخشاش مىساللار قۇرئانى كەرىمدىمۇ ئىنتايىن كۆپ. ئىككىنچىدىن، جەئەلە زاننە مەنىسى بىلەنمۇ كېلىدۇ. زاننە مەنىسى بىلەن. مەسىلەن، مەن ئۇنى گۇناھكار قىلىپ قويدۇم دەيدىغان بىر بىزنىڭ پېئىل، ھېلىقى تۇرمۇش سۆزلىرىمىزدىمۇ مەن ئۇنى گۇناھكار قىلىپ قويدۇم دەيدىغان بىر گەپلىرىمىز. بۇ يەردە قىلىپ قويدۇم دېگەن گەپ، يەنى ئۇنى گۇناھكار دەپ ئويلاپ قاپتىمەن. جعلته آثما. مەن ئۇنى گۇناھكار قىلىپ قويدۇم دېگەن گەپ، ئۇنى گۇناھكار دەپ ئويلاپ قاپتىمەن دەيدۇ. مۇشۇ قۇرئانى كەرىمدىكى مىسالى، مەسىلەن، بۇنىڭكى، وجعلوا الملائكة الذين هم عباد الرحمن إناثا. ئۇلار ئاللانىڭ بەندىلىرى بولغان، ئاللاغا ئىبادەت قىلغۇچى بولغان مالائىكىلەرنى ئىناس، يەنى ئايال قىلىپ قويدى، يەنى ئايال دەپ ئويلاپ قالدى، گۇمان قىلىپ قالدى دېگەن مەنىدە كېلىدۇ. بۇ جەئەلەنىڭ ئىككىنچى مەنىسى، زاننە مەنىسى كېلىدۇ. جەئەلەنىڭ ئۈچىنچى ئالاھىدىلىكى ئەفئالۇ شۇرۇلارنىڭ قاتارىدىن. يەنى ئىش ھەرىكەتنى قىلىشقا باشلىغان پېئىل رولى بار. بۇ ۋاقتىدا بۇ كانىنىڭ رولىنى قىلىدۇ دېگىنى ئىسمىسىنى پەش، خەبىرىنى زەۋەر قىلىدۇ، ئەمما خەۋىرى پېئىل مۇدارى كېلىدۇ. مەسىلەن، جعل طفل يبكي. بالا يىغلىغىلى باشلىدى. بۇ يەردە جەئەلە باشلىدى دەپ تەرجىمە قىلىمىز جەئەلەنى. تۆتىنچىسى، تۆتىنچى مەنىسى جەئەلەنىڭكى ئەۋجەدە مەنىسى بىلەن كېلىدۇ. يەنى پەيدا قىلدى دېگەن مەنە. بۇ ۋاقىتتا پېئىلى تام دەيمىز. ئىككى مەپئۇل كېلىدىغان ۋە ياكى ئىسىم خەۋەر كېلىدىغان ئەھۋال يوق ھازىرقى ھالەتتە. بۇ ۋاقىتتا بىرلا مەپئۇل كېلىدۇ. مەسىلەن، ئاللا تائالانىڭكى، الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور. ئاسمان زېمىننى ياراتقان، نۇر، زۇلۇمات ۋە نۇرنى پەيدا قىلغان ئاللاھقا ھەمدە بولسۇن. مەسىلەن، جعل الظلمات والنور نى أوجد الظلمات والنور دەپ چۈشەنسەك بولىدۇ. يەنى قاراڭغۇلۇق ۋە يورۇقلۇقنى پەيدا قىلدى، قىلدى دەپ. بۇ ۋاقتىدا ئادەتتىكى نورمال پېئىلغا ئايلىنىدۇكى، ئىلگىرىكىدەك سەييەرە مەنىسىدە ياكى زەننە مەنىسىدە ياكى شۇرۇ پېئىل دەپ چۈشەنسەك بولمايدۇ ۋاقىتتا. مانا جەئەلە ئەرەب تىلىدا بىزنىڭ ھازىرچە چۈشىنىشىمىزچە تۆت خىل مەنىدە كېلىدۇ. بىرىنچىسى سەييەرە مەنىدە، ئىككى مەپئۇلنى زەۋەر قىلىدۇ. ئىككىنچىسى زاننە مەنىدە. ئۈچىنچىسى، ئەمما زەننە مەنىسى بولغان ۋاقىتتىمۇ يۇقىرىدىكىدەك ئىككى مەپئۇل كېلىدۇ، ھە؟ ئىككى مەپئۇل كېلىدۇ. ئۈچىنچىسى ئەفئالۇ شۇرۇ بولىدۇ. بۇ ۋاقتىدا ئىسمى سىلە پەش ۋاقتىدا خەۋىرى زەۋەر، ئەمما خەۋىرى پېئىل مۇدارى كېلىدۇ. تۆتىنچىسى ئەۋجەدە مەنىسى بولۇپ، ئادەتتىكى نورمال پېئىلغا ئايلىنىدۇ. پېئىل تام دېگەن ئادەتتىكى نورمال تولۇق پېئىلغا ئايلىنىدۇ. ۋاقىتتا بىر مەپئۇل كەلسە بولىدۇ. مانا بۇ تۆت ئالاھىدىلىككە ئىگە جەئەلە. ئەمدى بۈگۈن دەرسىمىزدىكى ئالتىنچى مۇھىم گىرامماتىكىلىق نۇقتا، مۇتەكەللىمنىڭ ياسىغا بىر نەرسە مۇزاپ بولسا، شۇ مۇزاپ بولغان نەرسىنىڭ ئاخىرىدا ئەلىپ ياكى ساكىن ئوقۇلغان يا كەپ قالسا، ئەلىپ ياكى ساكىن ئوقۇلغان يا كەپ قالسا، مۇتەكەللىمنىڭ ياسىنى زەۋەر ئوقۇيمىز، كەسكىن. مەسىلەن، ئەسا. مېنىڭ ئاسام دېمەكچى بولساق، ئەسايە. چوقۇم ئەساي دېگىلى بولمايدۇ، بۇ يەردە. دۇنيايە، يەدايە، فەتايە دېگەنلەرگە ئوخشاش. ئېنىق قايتا تەكرارلىۋالايلى. مۇتەكەللىمنىڭ ياسىغا بىر ئىسىم مۇزاپ بولۇپ قالدى. شۇ ئىسىمنىڭ ئاخىرىسىدا يا ئەلىپ ياكى ساكىن ئوقۇلغان يا بولۇپ قالغان بولسا، مۇتەكەللىمنىڭ ياسىنى نېمە ئوقۇيمىز؟ زەۋەر ئوقۇيمىز. بۇ دەرسىمىزدىكى ئالتىنچى قائىدە. يۇقىرىدىكى قائىدىنى چۈشەنگەن بولساڭلار، مەن دەرسنى ئوقۇپ، تەرجىمە قىلىپ، تەھلىل قىلىپ بېرەي. ادخل يا زكريا، تأخرت كثيرا، ما الذي أخرك؟ كنت متعبا، فاستلقيت على قفاي بعد الصلاة لكي أستريح قليلا، فغلبني النوم، وما استيقظت إلى الساعة 9، فتوضأت وتوجهت بسرعة إلى هناك. لا استحممت ولا أفطرت. أيوقظك زملاؤك؟ إن زملائي الذين يسكنون معي ذهبوا كلهم إلى المطار لاستقبال رئيسهم. لا بأس، اقرأ الحديث يا مروان. عن أبي ذر عن النبي صلى الله عليه وسلم فيما روى عن الله تبارك وتعالى أنه قال: يا عبادي، إني حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما فلا تظالموا. يا عبادي، كلكم ضال إلا من هديته فاستهدوني أهدكم. يا عبادي، كلكم جائع إلا من أطعمته فاستطعموني أطعمكم. يا عبادي، كلكم عار إلا من كسوته فاستكسوني أكسكم. يا عبادي، إنكم تخطئون بالليل والنهار وأنا أغفر لكم الذنوب جميعا فاستغفروني أغفر لكم. رواه مسلم. يدخل عبد الملك. الآن تأتي وقد انتهى الدرس أو كاد. ذهبت إلى مستوصف الجامعة فحولني الطبيب إلى المستشفى العام. فلا بأس عليك، طهور إن شاء الله. أستأذنت المدير؟ نعم، استأذنته قبل الذهاب فأذن لي. يرن الجرس فيخرج المدرس ويتبعه حامد ويسر إليه حديثا. يا فضيلة الشيخ، أريد أن أتحدث إليك في موضوع ولكنني أستحي. قل ولا تستحي. أحتاج إلى مبلغ من المال، استقرضت من بعض زملائي فلم يقرضوني، فهل يمكنني أن أقترض منك؟ نعم، جزاك الله خيرا. سآتيك بعد صلاة العصر إن شاء الله. إذن أنتظرك. أنت الآن في البيت الجديد، أليس كذلك؟ بلى. عسى أن تكون مستريحا فيه. نعم، الحمد لله. زەكەرىيا، كىر. تأخرت كثيرا. بەك كېچىكىپ كەتتىڭ. ما الذي أخرك؟ سىزنى كېچىكتۈرگەن نەرسە نېمە؟ ياكى سېنى كېچىكتۈرگەن نەرسە، ئەمدى مۇشۇ يەردە، ساۋاقداشلار، ئىككى خىل بابنىڭكى پەرقىنى سېلىشتۇرايلى، ھە؟ تأخر، أخر. كېچىكتۈردى، كېچىكتى. تفعل، فعل. ئىككى بابنىڭ مەنىسىنى سېلىشتۇرايلى. كنت متعبا. بەك چارچاپ كەتكەن ئىدىم. فاستلقيت على قفاي بعد الصلاة لكي أستريح قليلا. نامازدىن كېيىن ئازراق دەم ئېلىش ئۈچۈن كەينىچىمگە ئۆزۈمنى تاشلىغانتىم. ئەسلى فاستلقيت على قفاي ھەممىسىنى قوشۇلۇپ تۇراقلىق ئىبارە. ياتقانتىم دېگەن گەپ. مەسىلەن، بىزنىڭ ھېلىقى ئۇيغۇر تىلىدىن بارغۇ، ئۆزۈمنى سەل تاشلىۋەتكەنتىم دېگەندەك ھېلىقى بىر خىل ئارام ئېلىپ يېتىشنى. بۇ يەردىمۇ فاستلقيت دېگەن تاشلىغان ئىدىم دېگەن مەنىدە. على قفاي دېگىنى مېنىڭ كەينىچىكىمگە، كەينى تەرىپىمچە، يەنى ئوڭدىسىغا ياتقانتىم دېگەن گەپ. ئەمدى مۇشۇ يەردىكى بىزگە مۇناسىۋەتلىك گىرامماتىكا فاستلقيت استفعل يستفعل بابىدىن. قفاي مۇتەكەللىمنىڭ ياسى، يا. قەفا مۇزاپ بولۇۋىدى، قەفانىڭ ئاخىرىسى ئەلىپ بولغاچقا، قەفا يەدىكى مۇتەكەللىمنىڭ ياسى زەۋەر ئوقۇلدى. يەنە بىر گرامماتىكا، لكي أستريحدىكى كي پېئىل مۇدارىنىڭ ئالدىغا كىرىپ، سەۋەب مەقسەتنى ئىپادىلىدى. ئارام ئېلىش ئۈچۈن دەپ مەسدەرگە ئۆزگەرتتى. أستريحنىڭ ئاخىرىنى زەۋەر ئوقۇتتى. ئاندىن كېيىن كينىڭ ئالدىغا بىز ھەرپى جەر، ئادەتتە ھەرپى جەرنىڭ لېمى بولغان لام قوشۇلۇپ كېلىدۇ دېگەنتۇق، يەنى لكي دەپ كەلدى، ھە. فغلبني النوم، مېنى ئۇيقۇ بېسىۋاپتۇ. وما استيقظت إلا الساعة 9. مەن پەقەت سائەت 9دىلا ئويغىنىپتىمەن. يەنى استيقظ استفعل بابىدىن. فتوضأت وتوجهت بسرعة إلى هناك. تاھارەت ئېلىپ، بۇ يەرگە تېزلىكتە قاراپ كەلدىم. توجه، يۈزلەندىم، قاراپ ماڭدىم دېگەن مەنىدە، ھە. لا استحممت ولا أفطرت. يۇيۇنمىدىم، ناشتىمۇ قىلمىدىم. استحممت، يەنى استحم يستحم بابىدىن، استفعل يستفعل بابىدىن. ألم يوقظك زملاؤك؟ سېنى ساۋاقداشلىرىڭ ئويغاتمىدىمۇ؟ إن زملائي الذين يسكنون معي ذهبوا كلهم إلى المطار لاستقبال رئيسهم. مەن بىلەن تۇرىدىغان ساۋاقداشلىرىم، ئۇلارنىڭ ھەممىسى ئايرودرومغا رەئىسىنى كۈتۈۋېلىش ئۈچۈن كەتتى. ذهبوا، كەتتى. ئەلۋەتتە، لاستقبال، استفعل يستفعل بابىدىن چىققان مەسدەر استفعال، لاستقبال. لا بأس. ھېچقىسى يوق. اقرأ الحديث يا مروان. مەرۋان، ھەدىسنى ئوقۇ. عن أبي ذر عن النبي صلى الله عليه وسلم فيما روى عن الله تبارك وتعالى أنه قال. ئەبى زەر رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاھ تابارەك ۋە تائالانىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلغان ھەدىستە رىۋايەت قىلىپ مۇنداق دەيدۇ. يا عبادي، ئى بەندىلىرىم، إني حرمت الظلم على نفسي، مەن ئۆزۈمگە زۇلۇمنى ھارام قىلدىم. وجعلته بينكم محرما، ۋە ئۇنى سىلەرنىڭ ئاراڭلاردا ھارام قىلدىم. يەنى جعلت، سير مەنىسى، يەنى ھارام قىلدىم دېگەن مەنىدە. فلا تظالموا، ئۆزئارا زۇلۇم قىلىشماڭلار. تفاعل بابى، ئۆزئارا ئورتاقنى ئىپادىلەيدۇ، ئورتاقلىقنى. يا عبادي كلكم ضال. ئى بەندىلىرىم، سىلەرنىڭ ھەممىڭلار ئازغۇن. إلا من هديته. پەقەت مەن ھىدايەت قىلغان كىشىدىن باشقا. بۇ يەردە إلا غەير مەنىسىدە ياكى مەن ھىدايەت قىلغان كىشىدىن باشقا ھەممىڭلار ئازغۇن. ئاندا بولغاندىن كېيىن ف، سەۋەب مەقسەتنى ئىپادىلەيدۇ. فاستهدوني، مەندىن ھىدايەت تەلەپ قىلىڭلار، أهدكم، سىلەرنى ھىدايەت قىلىمەن. استهدى، يستهدي، استفعل بابىدىن ئىش ھەرىكەتنى تەلەپ قىلىش دېگەن مەنىدە. ئى بەندىلىرىم، سىلەرنىڭ ھەممىڭلار ئاچ. پەقەت مەن تاماق بەرگەن كىشىدىن باشقا. ئاندا بولغاندىن كېيىن، فاستطعموني، مەندىن تاماق تەلەپ قىلىڭلار، أطعمكم، سىلەرگە تاماق بېرىمەن. يەنى استطعم يستطعم، استفعل بابىدىن تاماق تەلەپ قىلىش دېگەن مەنىدە. يا عبادي كلكم عار. بەندىلىرىم، ئى بەندىلىرىم، سىلەرنىڭ ھەممىڭلار يالىڭاچ. يەنى دېمەكچى بولغىنى كىيىم كىيەلمەيسىلەر. إلا من كسوته، مەن پەقەت كىيگۈزگەن ئادەمدىن باشقا. فاستكسوني، مەندىن كىيىم بېرىشنى، كىيىم كىيگۈزۈشنى تەلەپ قىلىڭلار. أكسكم، سىلەرگە كىيىم كىيگۈزىمەن. ئوخشاشلا استفعل بابىدىن استكسى يستكسي، كىيىم بېرىشنى تەلەپ قىلىش، كىيىم كىيگۈزۈشنى تەلەپ قىلىش دېگەن مەنىدە. يا عبادي إنكم تخطئون بالليل والنهار وأنا أغفر لكم. ئى بەندىلىرىم، سىلەر كۈندۈز ۋە كېچىلىرىدە، كېچە ۋە كۈندۈزلەردە خاتالىشىسىلەر. وأنا أغفر لكم. مەن سىلەرگە بارلىق گۇناھلىرىڭلارنى مەغپىرەت قىلىمەن. فاستغفروني. ئۇنداق بولغاندىن كېيىن، فاستغفروني، مەندىن مەغپىرەت تەلەپ قىلىڭلار. يەنى غفر مەغپىرەت قىلدى، استغفر، يەنى استفعل بابىدىكى استغفر مەغپىرەت تەلەپ قىلدى. أغفر لكم، سىلەرگە مەغپىرەت قىلىمەن دەيدۇ. بۇ ھەدىسنى مۇسلىم رىۋايەت قىلغان. يدخل عبد الملك، ئابدۇلمەلىك كىرىۋاتىدۇ. الآن تأتي وقد انتهى الدرس أو كاد؟ ھازىر كېلەمسىز؟ دەرس تۈگەي دەپ، تۈگىگەن ياكى تۈگەي دەپ قالغان تۇرسا. يەنىكى كاد دېگىنى تۈگەيلا دەپ قالغان دېگەن مەنىدە. ئاندىن كېيىن وقد انتهى الدرس دېگىنى ھالەت جۈملە. ئەمدى باياتىن بىز دېگەندەك، ماضى مۇسبەت، ماضى مۇسبەت ھالەت جۈملە بولۇپ قالسا، ئالدىغا چوقۇم نېمە كېلىشى كېرەكتى؟ قەد كېلىشى كېرەكتى، ھە؟ ئەگەر قەد كەلمىسە، نېمە بولالمايدۇ؟ ھال بولالمايدۇ. ذهبت إلى مستوصف الجامعة. مەن ئۇنىۋېرسىتېت ئامبۇلاتورىيىسىگە بارغان ئىدىم. فحولني الطبيب إلى المستشفى العام. دوختۇر مېنى چوڭ دوختۇرخانىغا يۆتكىدى. حول، يۆتكىدى، ئەۋەتتى دېگەن مەنىدە. ئەمدى مۇستەشفا، مۇستەۋسەف، بۇ ھەر ئىككىلىسى استفعل بابىدىن، استوصف يستوصف دېگەن گەپ، كېسەلنى سۈرۈشتۈرۈپ، كېسەل ئىزدىگەن دېگەن. مۇستەۋسەف ئىسمى زامان، ئىسمى ماكان، ئىسمى مەپئۇل، ئىسمى زامان، ئىسمى ماكان بىلەن بىر شەكىلدە، يەنى تەكشۈرىدىغان ئورۇن، داۋالايدىغان، تېز داۋالايدىغان ئورۇن. مۇستەشفا ئوخشاشلا داۋالايدىغان ئورۇن دېگەن مەنىدە. لا بأس عليك، ھېچقىسى يوق. طهور إن شاء الله، ئاللا پاكلىقنى بېرەر، ياخشىلىقنى بېرەر. أستأذنت المدير؟ أستأذنت. ئەسلى استأذنت. بېشىغا ھەمزە ئىستىپھام كەلگەندىن كېيىن أاستأذنت بولغانمۇ؟ ئىككى ھەمزە بىر يەردە كەپ قالسا، ئىككىنچى ھەمزە قانداق قىلىناتتى؟ تاشلىناتتى. شۇڭا أستأذنت المدير. يەنى مۇدىردىن رۇخسەت سورىغانمىتىڭ؟ نعم، استأذنته قبل الذهاب فأذن لي. مەن بېرىشتىن ئىلگىرى مۇدىردىن رۇخسەت سورىغانتىم. استفعل يستفعل بابىدىن، ھە؟ رۇخسەت سوراش. يرن الجرس فيخرج المدرس ويتبعه حامد ويسر إليه حديثا. قوڭغۇراق چېلىنىپ، ئوقۇتقۇچى چىقىپ كېتىدۇ. ئۇنىڭغا ھامىد ئەگىشىپ، ئۇنىڭغا بىر گەپنى يوشۇرۇن قىلىدۇ. يسر، يوشۇرۇن قىلىدۇ، مەخپىي قىلىدۇ. يا فضيلة الشيخ، ئى ھۆرمەتلىك شەيخ، أريد أن أتحدث إليك في موضوع. مەن سىزگە بىر تېما توغرىسىدا، يەنى بىر ئىش توغرىسىدا سىز بىلەن پاراڭلىشاي ياكى سىزگە گەپ قىلاي دېگەن. أريد، خالايمەن دېگەن گەپ، ھە؟ ولكنني أستحي. مەن بىراق خىجىل بولۇپ قالدىم. ولكنني أستحي، خىجىل بولىمەن، ھايا قىلىمەن، ھايا قىلىۋاتىمەن، خىجىل بولۇۋاتىمەن. قل لا تستحي. دەۋە، خىجىل بولما. أحتاج إلى مبلغ من المال. مەن ئازراق سوممىدىكى پۇلغا ئېھتىياجلىق ئىدىم. استقرضت من بعض الزملاء. مۇشۇ يەردىكى استفعل، افتعل، أفعل يفعل ئۈچ بابقا بەك دىققەت قىلايلى. استقرضت من بعض الزملاء. مەن بىر قىسىم ساۋاقداشلىرىمدىن قەرز سورىدىم. استفعل بابى سوراش، تەلەپ قىلىش دېگەن مەنىدە. فلم يقرضوني، ئۇلار ماڭا قەرز بەرمىدى. أقرض يقرض، قەرز بەرگەن، بەرمىگەن. فهل يمكنني أن أقترض منك؟ سىزدىن قەرز ئالسام بولامدۇ؟ ئەمدى بۇ يەردە اقترض يقترض قەرز ئېلىش، أقرض يقرض قەرز بېرىش، استقرض يستقرض قەرز سوراش دېگەن مەنىدە. ئۈچ بابنىڭ ئۈچ خىل مەنىسى چىقىدۇ، ھە؟ نعم. بولىدۇ. جزاك الله خيرا. ئاللا سىزگە ياخشى مۇكاپاتلارنى بەرسۇن. سأتيك بعد صلاة العصر إن شاء الله. مەن سىزنىڭ قېشىڭىزغا ئاللا خالىسا ئەسىر نامىزىدىن كېيىن باراي ياكى كېلەي. إذن أنتظرك. ئۇنداقتا سېنى ساقلايمەن. إذن، ئۇنداقتا دەپ جۈملىنىڭ بېشىدا كەلدى، شۇڭا أنتظر دەپ نېمە قىلدى؟ زەۋەر قىلدى. أنت الآن في بيتك الجديد، أليس كذلك؟ سىز ھازىر يېڭى ئۆيىڭىزدىغۇ، شۇنداق ئەمەسمۇ؟ بلى، شۇنداق. أسعى أن تكون مستريحا فيه. ئۇنىڭدا ھەرقاچان ئارام، راھەت بولغانسىز. أن تكون دېگەن أسعى، ياخشى ئىشنى ئۈمىد قىلغان مەنىدە. يەنى سىزنىڭكى بۇ ئۆيدە راھەت تۇرۇشىڭىزنى، راھەت بولۇشىڭىزنى ئۈمىد قىلىمەن دېگەن مەنىدە. نعم، شۇنداق. الحمد لله، ئاللاھقا شۈكرى. چۈشەنمىگەن تەرىپىڭلار بولسا قالدۇرساڭلار بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.